شانه اموک دسونه نظردار جی ذاتی جوڑ پہ دوڑنا ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ جی آیا سونه نظردار دے شانه اموک جی سوال آجی زاد احمد گولڑے آلا جی شانه اموک دے سونه نظردار پہ دوڑنا جی ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ جی وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ ذاتی جوڑ پہ دوڑنا آگے اٹاؤ گلا ورلڈ کا بھی جتا بنے جی داند آج بھی بہت تکڑے پہ دوڑنے سوہیب ماری اٹاؤن اٹاؤ گام اور پینٹرار جی ملک وسیم اکتور ماری اٹاؤن اٹاؤ ملک جوید ایم ٹی ماری اٹاؤن اٹاؤ جی سوار آجی زاد احمد گولڑے اللہ داند بہت تکڑا گیٹ کار گئے جی سونے نا سردار تے شانے ہموں گئے جی